ادي هي عمر ٿي وئي آ منهنجي. دل جي تمنا آهي ته هڪڙو بوسڪي جو وڳو نوروزي جو ڇٻو هجي. زندگي ۾ ناهي پاتو. جي ها ڀيڻ آ اهو مون کي وٺي ڏي. توکي خبر آ ته بوسڪي ڪيتري مهانگي آ ۽ اهي ڇٻا جيڪي تنهنجي ٻوٿ جهڙا آهن اهي ڪيڏا مهانگا آهن. اهي پائيندو هي ها؟ هن ته گانو چئي ڇڏيو مولائي صاحب پايان بوسڪيء جا جوڙا پايان بوسڪيء جا ڪو منهن هوندو آ ڪو مهانڊو هوندو آ مان وٽ غربت آ مان ڪاڏو توکي بوسڪيون پارائيندس ڀلو ٿو لڳي هن کانڌيء ۾. ادي ادي تون ڇو غريب آ هي هڪڙو پاڏو هڪڙو وڪيو ته ڇا ٿي پوندو ڀاء جي ڪري. ها. ڪهڙا پئسا لڳندا بوسڪي جي وڳي نوروزي ڇٻي ۾. پاڏن ۾ ديد وجهي ٿي پاڏو کپايان مان تنهنجي ڪري. ڀاء آهي ني ڀاء جي ڪري به ڀلا اهو وقت تي نه ڪنديان باقي ڇا ڪنديان اٿ چوانء ٿي اٿ اٿ اڄ کان پوء تون منهنجو ڀاء ئي ناهين بي حياء ڪنهن جاء جا پاڏن ۾ ديد وجهي ٿي پاڏو کپايو توکي مان بوسڪي پارايان تو مون کي پٽڪا ٻڌرايا آهن ها. ديدي پاڏو نٿي کپائين ته ڀلا تو وٽ الله گنج ڏنو ٿي مان غريب ڀاء آهيان هڪڙو وٺي ڏني ته ڇا ٿي پوندي. ڪمائي نه وڃي مروان ڪمائي نه ڪڏهن مال کي گاهه لپ وڌي ٿي سڄو ڏينهن هوٽلن تي ڪڪڙن جي ڪڍ رڳو ڪڪڙن جي ڪڍ بي حيا اڄ بوسڪيون ٿو پاء گهوري مان کئون ڪرين ها ڪم ڪار ڪمائين ها ته تنهنجا پئسا ٽاريندي وڃان ها پوء تون سدائين بوسڪي پاء جيڪو به پائي وڃي ڪري. ادي ڪڪڙن جي ميل تي به ڪڏهن ڪڏهن ڏسندي آهيان ته داء ته لڳي ويندو آهي ني پر هاڻي ڪڏهن اها هار ڪم اهو داء لڳندو ٿي ته ماکي ڏنا اٿئي يا ڪڏهن پنج رپيا ها ماکي ڏنئي ڇا ڪڏهن پنج رپيا داء لڳندو ٿي وري پنهنجي نه شربتن ۾ پورو. ادي پوء به جيڪو هوندو آهي مان کڻي ته ايندو آهيان ني گهر ۾. چوانء ٿي بيستو ڪنديمانء عزت سان هليو وڃ. ها بوسڪي پائيندو. هڪڙو وڳو وٺي ٻه نه هڪ وٺي ڏي. ها ها مان ته چار پئي وٺڻ وڃان. اٿ اٿ توکي ته ڪفن به مان بوسڪيء جو نه پارائيندم هل چوانء ٿي. نه ادي سدائين جي جهڙي ٽيم اچ تو وٽ اهي ئي ڳالهيون آهن سدائين. هل ٻاٽي منهان هل مهانڊو ڏسيس بوسڪيون پائيندو هي به بوسڪي وٺي ڏي ٿي مون کي پاڏو کپائي مهانڊو ڏسيس ڪري توکو ته پاڏو چڱو آ بي حياء.